إن أنا سيتوب يا أنا وضع هذا الكجرين هشيس كي سومالي لأن لقى شيء إن عنا وضع هذا الكجرين عارف سورين إن جبوت يقول في السي يتوب سومالي بعد هذا ليش لكن رجال يتوب وراء قريبا ليه إن برنامج كنا كلنا كمد ما أها إن لقى وضع هذا شيس كي سومالي لقى لي سومالي بيجي صدر الأرسن أي رادنيس أنا بنا عارفنا إن حرية سومالي لا رادنو ملح بناني أقاسي إن لا رادنو أني عارفنا شيس كان حاجة من الأحمر أنا وأصون نور أحمر. سيد الله أرتاح هذا كحصول رزق هذا كتير بيه. نور تشيله أرتاسي إن وهذا أبي أحمد كده والجماعة إن أرين توصل صوبته إن اسمعنا مرجلة هذا الكوسو الجديد عاين كودا ولا هذلان سومالي يوتيوب يا شروطه بدنا هوري على مكة إسكت صورت معها دولت سومالي موقف كده وسيدي لكن إن اسمعنا مرجلة إسكت ده يجي أبي أحمد يعشق صو كيانه مركي أبي أحمد وكله تجيس كبدا. لكن اسكو ماتن او ماركو لاسكو مانا يلوغو ودا حدلاي هورا لاغو قوستي وين سور غلويس مثلا كينيا لا اسكو دايداي ان ارتا سير غليس او هير غلويس وحا اسكو دايي ايتالياني او هير غلوي ايتوبيا نفتكه ايتوبيا ايدو عبد العينا سومالي كوسو ينها اسكو دايداي ان اجوجوبته مدخينا خو كلو كلو دو هير غلويس سياس دراد حتى شروط الدوله الصومالي او مدخينا الصومالي او دغاي اهيد ان ماركو رشيس كبدا اي كلابتان ولي وي تاغنتاي ماركا ابي احمد انو شيس كلابتو انو سر ربن ماينه ان ام لاي ماينو هذا دي كره ماركاله ان نيشيسكي ان waxa sidiisii waayay ان dowlad Soomaali lama wada hadlayna abi axmed sadowlad Soomaali lama hadlay raadinay isagana wado soo mara laa hadana waxa way shuruudii weli hortaagan haduu kala tashiiskana si dowlad Soomaali arki doonan hadii uu kala waayay shido arinta waa fashil oo meeshaada joog waay dagaalada cuslaay ka socday waqooyiga dalka Itoobiya oo si cuslaaday xogaga oo gura hor dhaca kala sheeganaya raisul wasaaraha dalka Itoobiya dr abi axmed ayaa fariin cusub u diray dalka Djibouti maxay ku saleysan tahay fariintaasi baa qaso si weyn looga dareemay dalka Djibouti soo kale ra'iisul wasaaraha dalka Itoobiya dr abi axmed oo kulan xasaasi ah la yeelanaya xisbiyada mucaaradka ayaa sheegay inay ka go'an tahay dawladdiisa inay dhisto dawlad iska wada dhaxarko oo mucaarad iyo muhaafad balaysi dalka Itoobiya xagga nabadda loogu jeeyo xaaladda dalka Itoobiya ayaa marba marka ka dambeysay god weyn ku sii dhacaysa iyadoo colaadu ay ku sii faafaysay deegaanka horle qodobada kale ee wararkeena ku maqli doontaan waxaa ka mid ah maamulka Soomaaliland waxaa soo wajahay dhaqaale xumo aad u ballaaran iyadoo dawladdu ay sheegtay inay hantida guud ay xaraashi doonto iyo gaadiidka u gaarka xukuumadda si loo helo dhaqaale iyo hub lagu la dagaalamo xogaga SSC dawladda Saudi Arabia ayaa xiriirka u jirtay dawladda Itoobiya iyadoo Saudiga iyo Itoobiya uu soo kala dhacay khilaaf aad u weyn Saudiga ayaa doonaya inuu garab siiyo dawladda federaalka Soomaaliya gaashaan buurna la sameysto dawladda Soomaaliya madaxweynaha jamhuuriyadda federaalka Soomaaliya Dr. Xasan Sheekh Maxamuud ayaa howlgaladiisa ka bilaabay gobolada dhexe ee dalka Soomaaliya si xogaga khawaarijta gabi ahaanba xididada loogu siibo iyadoo halkaas ay ka soconayaan raayo ciidan oo aad u ballaaran sidoo kale madaxweynaha dalka Turkiga Recep Tayyip Erdogan ayaa guuldarro aad u weyn kala kulmay doorashadii ka dhacday gobolada iyo degmooyinka iyo heer tuulo ee dalkaasi qodobadaasi iyo qodobo kale oo faahfaahsan ayaan warkeena ku eegaynaa barnaamijka waxa ay kala qayb galaya saaxiib Gooni Gooni oo soo dhawaa warkeena ayaan u gudagalaynaa dagaal culus ayaa wali ka socda waqooyiga dalka Itoobiya weli mar hadda dagaalka xoogis waxa uu ka socdaa bartamaha deegaanka Axmaarada iyo dhulka lagu maraysan yahay Tigray iyo u dhaxay deegaanka Axmaarada xogagu guulo hor dhaca iyo kala sheeganayaan ee beesha caalamkuna waxay soo saartay in xabba joojin degdeg ah lagu dhawaaqo meesha ay ciidanka Tigraygu ay sheegeen marnana inay dagaalka ka doon gooni oo seed waragtay ku soo dhawbal qodobkaasi waa maxsan tahay shido aad ugu dhawaahay in hadii aan barnaamijka aan sheegtay aan gudagalo ee horta Tigrayga iyo arrimahan hadda soo kordhay isbeddel ayaa ku yimid Tigrayga qorshaha rabeen wuxuu ahaa in heshiiska Pretoria la furiyo siyaas daraadeed way fashilmeen madama ay fashilmeen markuu xogaan ku gaareen in Abi Axmed ku cadaadeen inuu heshiiska dhameystiro hadii kale inay dagaal galaan siyaas daraadeed dagaal ay bilaabeen waxaana deegaanada markaasi ka tirsan xaarada weerar ku qaadeen dhowr deegaan ayaa markaasi weerar toos ka geystay marka Tigrayga iyo Abi Axmed oo heshiin la yihiin waxaana la isku haystaa ilaa hadda ee qaabka wax loo maray waa maansantahay gooni oo waarun Tigrayga waxay rabaan heshiiskaasi in la fuliyo laakiin waxaa la leeyahay ra'iisul wasaaraha dalka Itoobiya Dr. Abi Axmed iyo xogagan TPLF waqtigii ay isku yimaadeen magaalada Addis Ababa ee caasimadda dalka Itoobiya ayaa heshiiskii hore ka duwan oo galeen ba jiray heshiiskaasi waxa uu ahaa in xogaga Tigraygu maadaama ay dawladda Itoobiya hadda ay dagaal culus kula jirto xogaga faano dagaalkuna uu ka socdo gobolka Axmaarada magaalooyinkii waaweynaa ee deegaanka Axmaaradana
أي حقوق جفارة أي كهب سدين جدهنا قبل كاسي لجسر لا يي دولتنا أي مرت أي حالة أي مجبية هم ب أي كجولة سن لا يي إن الدولت إثيوبيا مركز لب هلو جو حالة لب تكجر تدرك إثيوبيا إن أي الدولت أي وحبة أي كقبل كرين قبل الله أنا أي جاري كرين لكن حقوق تجريبو أي كفا إذا استان دقالك أي دولت كل جد حقوق جفارة ما دام أحمرض أي تعدد أهل بلارن ولا يلسن كرين لونا بهي إن السنب أهل وجهه لونا جروخ سد أود أحمرضة وإن تكريه فرصة ذهبية أين اللومنن وين السجن تكري أو وحن كبر فانو أما أحمره وإنت كركارز زوج أستان أديس أبا بقبصدة دلك يتوب به جانك وقبته كدمنا أيوة ركي وريها يستقبل هذا الجمر السنة وسيد الرهاية يا والقيتر يديجنا هذا الجمر السنة يقطن أيوة عنده قوي هذا يحكم كي أبي كلو رجال إنا النقرة يسوع كدر وديبدل أو أها فمرك روح الله تعالى أحمره أن دولة يتوب به جانك وين لكن هجمات جرب رضاها هذا ما أرتد دجال كله فقط أعجزت قبل الله أنا أيوة إرتيلي جرب كي ليس يملتيلي يتوب يا قيمة حتى بحسن أحمره لها لقاس حكم كويس أنت أي أبي مركز نبوح حوش جبل لي حجيله أنا ورنا ما كاسي تقال بنقول جلها وأكل أكسوردين معلمين الصورة فينا بحر دار أي ما أرتاي كدر بنتبني قبصدين قارن الروات سدد بلاد قارن كوجدة جده عندي إنك أحمر أنت سبب ما كوج عندك وياي وأكبر معلم كاستا كمان عيدا نهرن هرن حتى ببرية وعيدا كذا كبيري وارتكرايا وانتها سد نب أواق عنب تقوه جانو تال جوجسان هشيس كما فلسي أبيو ما دقال أحمر غور ور أحمر دقال كأن كوايو أيد من المية وأكن أكون مناك عيدا ككل أعيان ما لك استوى بقول الله محبيس سوبر نيجان من التريد في إثيوبيا دقال كي وقع في لا يدولات كأديس أبابا يا عزمة دقال كأحمر هذا أن ما يهو أنا وحيد نقارة الدولات فضلا كي يتوب من السجدة نكسر هاي وأبي الدولات فضلا كي نقص السجدة وارد السينا يا وحي هب أن أوضو وارد السينا يا لكن أنت أنفعنا دقال ككل جرو أنا قبل كأحمر هذا كده قال ما يو أنا هدان أوضو إنا والقيتر يا راية تقو كوران بوفين لها كدي من طلاب لها لكن إذا ما تروح بك كود بلاي مقالوا إنك يدرك أحمر هذا إيه عد السبب حدود كلاها إذا جاء أحمر هذا وقولي اللي جاك لي مركب وإنا تكرهي بدون قطع هذا وجود ثان مركب حالي لا أراد أن هتقول حيسا تكرهي جا إيو قل يا هن أحمر هذا إيه كود قال لما يو والقيتر إيو قول راية كود قال لما يا أبي أحمد يا تكرهي وحيس كو أفكرتين intu dagaalka kula jiro in ayagu axmaaro isma soo gurman kartee hadii ay intay dhamaantood halkaas kugu tagaan anagu dawladda socda inay imanayna socota ayaa inay imanan sababtoo ah nimanka hamigood ugu weyn waxa waa Addis Ababa hadii aad faanadan iyo waxaan dadiga axmaaro ka baxaan ay gobolada lagu muraysan yahay aadaan dawladdu dhulka la dhanbay la wareegi awooddu dhanbay ku sii baahin halkaas la isku gutay ayaga dhan halkaas ay tigreeg iyo militarigu ay ku hareereeyaan marka halkaas ayagu waa lagu soo afjaraya مرحبا هذا هو الدفاع كيجيران السبب الدولان كيمان الدفاع كيجيران أحمر أبو فارض أنتوا طب إذا ما ضدوا هل كدورت من الترقية ذي لطة قالوا مين أنا كون أحمر كون لطة قالوا مين مرحبا قوة رعاية الدفاع يا أحمر هذا تمرت وضد مسي وينان دونتو وعينا كل يوم بوليسك وقيمها ما من كتاب عصام أريك بدل يعينك من ليش هذا وأريك بدل وأديك سنة يوم أي يل الكاس والدفاع عنا مرحبا أبي أحمد كوي ما من كمون الدين يدوم قبل كاس كمان دجال جل كرتان صارت أحد القرمات وحاجري سان هرب شجبة أبي أحمر هذا قرنا كل كين هتاد ما أنت حوري ستان وهذه تكرية لدرجة علمي فرصة واحدة ستان أي دولة يتوب بتكرية كوبا حسن إيش ويكو رزتي بيرف راعة تقال كوضر وقرا كل كين قبصة كل كوي قبصة ما أنت أبي مديك أحمر أي كل كاسي أريك بده ومدي في عقد مديك مرك أريك بده ولا قوت بدن يعني حكا قوت بدن حوق تي بيرف يا قوت بدن مرك هذا واحد دجال علمي وافانا أم بنين وكل كاس مرك روش فريزي ما كل حد iy arayk badde oo maleeshiyaad aad u tir badan taabulaya oo kuwa taabacsan ee maamulkiisa deegaanka xamarada taabacsan marka dagaalka tigray iyo faano aad buu culus yahay labaduba ma artay dadaal badan waxa ku bixinayaan in ay guusha ay qaataan inkastoo tigray uu ay sheegeen in ay qabsadeen magaalooyin waaweyn oo gobolkaasi ah sida waxay sheegeen in ay qabsadeen deegaanada sida magaalada Waghamra gobolka Waghamra إني مقارن وين أكلوا قبصان، إنا والغتر أي جدها أقلن، إنا بروح زوب أي جدوميين، إنا مارثة علامات جدوميين، إنا ديجارنا بدن أو قبل كاسية
أي عيدامدو سي وين اسكو سي بلانين سي كاستو يا حتى تكري احمارو وي سو ديل دانسدين راركاي سو ررتين هش اي راركا كفر ما انا كان دلك ايتوبيا ايا وحو وجهيا حالد مد و احمد هذا وحنا نسونا مقالات هذا السبب عاصمه دلك ايتوبيا وحا كسخنيا كلامو كلماسي وا كلامو و دخايا حزبيه معارضك يا رئيس الوزراء دلك ايتوبيا غودو إذا توبي مالتا مرو هذا يحوش شيء إن وكج أنت أبي أحمد سيدا يتوب لنا بدل له مرقو حاجة سبيل معارضكم سيدا أقولنا بدل ليس الله شيء غير وحاجة عن إن عن السم واحد من الرجال هذا اللي يتوب دول تسمعك تواقب يوم وجو هذا مالك أبي لدورتي عوضا ما عنده مالتا أي رجال وزارة هذا اللي يتوب يا يحسن وبحن وبحسن ما أنت يا ليح سنو بس دريز وزارة دلك إثيوبيا وليح دي السنة ما أنت يا مالك لدورتي وزارة دلك إثيوبيا دكتور أبي أحمد ما دام ليح سنة أي ما أنت وبس دريز وزارة دلك إثيوبيا وحول يا مالك يسدلوك سبحان الله يعني وحالا شجع حكومة تزين وسكشانين كوسم ورئيس تيجر وسكشانين كوسمي ما أنت حسب يوم عارضك وحول شجع إن أكجو أنت إنو بنسو تولد ليس كوا ذا الحركة ما كده قلت هاي تولد معارض يوم حافظ بلد إنه حزبية المعارضة كان تاجر الشعب كذا كايستا إنه شخصيات قوم مهمسن وحلال مهمة سين دوره سي أي مارت هاي قريبة من قطان دولدة أي مو حد يدي حزبية المعارضة كا أي مارت هاي شعب كجهين كرا وعمر ما إنه حزبية معارضة أو شعب كذا دولدة كل جهين كرا إنه قريب استعجل ورجاله من قطان رجال الدفاعي هدول عصر عيدا هن لو دفاع إنه ريت كهوب كقاتان ودمان تود سو دار تقال هو قران لكن رجاله هدول حل لي هاي واحد تاجر أو بلشت هذا كايز الله حتى قومية برمضة وكسر جدار نقطة قومية برمضة وواحد ولا تاجر سن واحد قيارة تاجر سن حزب ال OFCEO كون كلا أرم الليبريشن فرنتي وحزب ال أوتين جوين الجوهر محمد يو ينقل ال بقرة قرب حزب ال جميان تذكر رأيت كان ما كاسك قانك قاتل هذا تويتر وقصة قرار شعب برمضة هجو غريز يعني دوفان تنعقل هالقف أرم حبيت دي مرة الأولى لما الباب ده واستك عنا دولته ولا رايح توري مركب وحوره بقى إنه حزبيا ذا سياسة ده كوسا وضرب رجع سياسيين ته والباب ده كحدي ولما أنتوا الباب ده نمطوا بلاه قولي وقلب كان وحنا كوسا لوين يا الزراعة درك إثيوبيا وحوق وراك قد دريب على ييري يعني الحين درك جيبوتي وحوق الشيء جاب على ييري إن أنا إثيوبيا أنا وضع هذا الكجرين هشيس كي سومالي لأن لقى شيء إن عنا وضع هذا الكجرين عارف سوري إني جبوت أقول في دسي إثيوبيا سومالي بعد حدلي لكن رجال إثيوبيا راقوا قريبا ليري إن برنامج كأنه كورن كا كمد معها إن لقى وضع حلو شو كان سومالي لا قلنا سومالي عقير صدق إن أورسون أي رادينس أنا بنا عارفنا إن حرية سومالي لا رادينه ما لح بناني أقاسي إن لا رادينه أني عارفنا بي شو كان الأحمر إن الأحمر أنا وأصون وأنا أحمر سيد ولد تاع هذا كسر رجال إثيوبيا نورتا شلو أرداسي إنه هذا أبي أحمد كده وجماعين عارين توصله صوبته إن اسمعنا مرجلة هذا الكؤوس الجديد عاينك وذا وذاهلان سومالي إثيوبيا شروطه بدنا هريالة ما كا إسكس أرد معها دولت سومالي موقف كده وسيدي لكن إنه اسمعنا مرجلة مسكوت هي إنه أبي أحمد يحس شخصه كأنه مرك أبي أحمد أكله تجهيز كبدا لكن إسكو ماتن أو مركه ولا إسكو إمانة ولا هو ذاهلان هرا لو قصتي وين سرق الويس مثلاً كينيا العسكر ده إذا أردت أسرق له سوهر جلوس العسكر ده تلياني وهر جلوه إثيوبيا نفط كده إثيوبيا إذا عند عنا سماري بسوي هاي العسكر ده إذا إنا جوجو تبدا عنا حكم لكل ده وهر جلوس سياسة رادة حتى شروط الدولة السمالي أو عند عنا سمالي أو دقيقة أهل إن مركز رشيس كبدا إكل لابتان ولوه تاعن ثاني مركز أبي أحمد إنه رشيس كلابتو إنه سر ربيد معينة إن أم لاي ما إنه هذا بيه كر مركز إن رشيس كي إنه حاول سيدي سواه إن دولة السمالي لما هذا هنا أبي أحمد صار دولة السمالي نراها بالرادة هاي سكان وده أصلا لا haddana waxa ay shuruud dii wulur taagan haddu kala tashiiska nasi dowlad Soomaali arki doonan hadii uu kala waayo rishido arinta waa fashil oo meeshaada joog waay waad maadsantahay gooniyo waxaan filayaa Djibouti in waxa khayr badan ku soo bix doono Ethiopia wali waxa jabeysa Soomaaliland ee madaxweynaha jamhuuriyadda hadda waxaan moodaa inuu ama baxay goobaha dagaalada iyo sidii ciidanka dowlad Soomaali loo dhirgelin lahaa xoogaa gaarsiisana gabi ahaan looga sifeyn lahaa dhulka ay gacanta ku hayaan gobolada dhexe ee dalka Soomaaliya يقولون ما ممكن سمال لا محل يروح أي حراشة يعني هنتدى ما جورتدها يا مارتا هنتدى تدوينها هدولت أك عندك كويسه يا مارتا جديد كذي بس خرش
لوهل العقل أنا درتت وقولي سومالي كتلة على إمامك سومالي سيد وركتا حراش كان زيد دوينه نورتا عرفت هسي إن شاء الله إمامته يسوع شعب هذا وحن ليه إمامك سومالي وحبه هين سند ملتري ودرادة ما دام يتوب يدور مرة قبلنا قاعدين سند ملتري سيد وانتو إن كحرة سيد جانا دسي عرفت هسي واحد بعد كم سورة كريم هم أم بدنا أيام السوق هسي سومالي سياس درادة باورتو بولت بروف كا أم باورتو أول مسيرة أبو صعبان أيام الشغل الحراش دونه سمر كاسه هو لو وصل إيبي أريد أسي أسوش عبد الحين برمان كمحل هذا سومال لنا هنا لورجيد أنا أريد أسي مركز كل واقعين جديد كان إيبيو هو بنا لو وصل إيبيو سلوح حرة دجالنا دي مركز كعنت لوجا دجاي دجالنا دي سقطوا إن دب لوجو لعبت درتيد أيو حلة برمان كلورجيد أنا برمان كمركز قامي أنا لما نوصل هذا يحلوان هذا وحلقة عدنا دونا باورت بلد بروف كا جديد كمركز جد بكرة قيمة قليلة ولو الشغل العقد رخيصة كحراش يعني لعبت عيدك سمر لا نوبة هي إنه الشجرة نوبة لو سوي بدنا نحل جاري وعلى الشجرة سدح مليون يبر إلى آخر مليون دولار إن نوبة هي سيسالة ملتري وعسري ولو كان دبنا وقبسان دينا سيسي على داس أي لوم معنا نصنع في سعودي إن إلى هذا نحل يبر رمان كشف شو حي وذا قاب كي مركز جديد كنا بدي كنا قاركون نحل إن جديد كنا مجدينا مصبي حدين يروح راس كره راس أنا قاعد نقول هذا مركز وقبس على داس كوسان أي كجرب يروح مركز بدها سمر لا شلون وما صدق قولي وكان وقدم بيا dowladda Soomaali waxay u hayshay shaqada leen xir ku jirta Ethiopia dalka Soomaaliyana ay garab siinayso waxa soo gardhay dowladda Saudi waxa la sheegay in Ethiopia xir ku sidoo ugu jirtay kadib ku xad gudubtay Ethiopia ku sameysay dalka Soomaaliya marka waxa la leeyahay in Saudi waxay baansadeen in imaraad ku rutubtay Soomaaliya sala markaana wax alla wixii imaraad isanad ay bixin lahayeen ama wixii ciidanka mushaarkooda ay bixin lahayeen ayagu bixiyaan imaraadkana meesha ay ka saaraan xirir iyo xilaaqaad ee dowladda Soomaaliya la yeeshaan ayaa markaas doonayaan xaaladaas marka ay soo shacab waxa la leeyahay saacadeena soo dhaafay ان دول السعودية ستوس وحوك شرطي ان مركز حيرك وجرتي ورخضة ينوقرت دولة إثيوبيا أريتاس وحال لي هاي نية دولة ستي دولة صوماليا فرحتنا جلسة بركة ان الإمارات كماشة لقى سارة ودولة السعودية أي قشو أي مركز السوشع بحضي دولة السعودية ستوس وحوك شرطي دولة صوماليا ان وح الله وحي روغة بحنا ام الإمارات كارتيسي ان اقب بحنينا ايرا هذا مركز أريتاس ان اريتش القولت هاي ان ارن نبكت هاي لاوض بلا موغة سعاز السعودية سوشع بحضو دولة الله هذا لكن أريتاس ان ستوس اي هادو دحدي حرر كيتوبيا اي محل راه دا ان سعوديغنا ساس اي بو كلا باه وما تصن يا هاغوني دا ودي يا ديكون واد ما حد سنتي برامج كاش شير كريه ميل فوق لا غارسيا حالته مربا مركه كدمي سي اسبدل وا وين ايا كسويري جيس كا افريكا ايتوبيا ولي سيل عيا لو هيا ماينا كبوسانن حفيز كر وزارة ايتوبيا وحا كسو قرشيال وا وين او لو دوناي سي غبي هانبا لو دقن جيللا يودو ايتوبيا موديت غبي هانبا ان كبوساتاي gurgurtan kay ku doonaysay in madaxweynaha jamhuuriyadda federaalka mar un kulan la yeelato si wax heshiis weeg ay uga saxiixato tan iyo kulanti dambe sida ay nabadgelyo